گلیں راج، انچو کہ شما سرپد ئے کہ 25 جنوری ءَ مئے عوامی جلسہ بوگا ایں دالبندین ءَ، بلے ما دالبندین ءَ سر بوتگیں، دالبندین ءَ سر بوگ ءَ گوں ما ہوار ایف سی ءِ یک مزنیں تعدادے دالبندین ءَ آرگ بوتا و ایشی ءَ علاوہ پولیس ءِ مزنیں تعدادے آرگ بوتا کہ بلوچستان ءِ کل نیمگ ءَ شما کاروانانی جار نہ جتا، بلے بازیں نیمگ ءَ مردم کہ آیگان آناں راہ ءِ سرا دارگ بوگا ایں و آناں ہمے گوشگ بوگا ایں کہ ما شمارا اجازت نہ دیاں۔ و دیما چہ ابید ایف سی ءِ کہ ہما مردم آیاں شپ سرجمیں دالبندین ءَ پمپلیٹنگ کتا و لوگ لوگ ءَ دور کتا، لوگ ءِ مردماناں ہمے دھمکی داتا کہ آ کہ استی 25 جنوری ءِ جلسہ ءَ بار مباں۔ و مارا اے خطرہ استی، چونکہ دالبندین انچیں جاگہے کہ اودا چونائی ءَ نیشنل میڈیا نیستی و انٹرنیشنل میڈیا ءِ بھی کوریج نیستی، گڑا 25 جنوری ءَ پیسر ریاست تشدد ءِ واقعہ کتگ۔ شما درستاں ہمے اپیل ءَ کناں کہ شما درا اے درستیں سختیاں چہ 25 جنوری ءَ بلوچ نسل کشی ءِ یادگاری روچ ءِ درگت ءَ وتارا عملی طور پر بیارے، دالبندین ءَ سر بکنے و ریاست ءِ تشدد و اے چیزانی دارگ ءِ واستہ ہر وڑیں سوشل میڈیا کیمپین بھی بیتی، درستانی بار بے۔ باز باز منتوار۔